هيڏانهن محترم جناب هن درگاهه جو متوالو مريد قادر چارڻ جنهن ٽئي ڏينهن تي جوتي ڏني، اڄ هن جوڙي تي هن جو 1500 روپيه جو هار ۽ جيڪو به چڙهندو ان کي 1500 روپيه جو هار پارايو ويندو. واه واه. ۽ 200 روپيا انعام موڪلئين. علي هي بول تا قرآن سنو علي هي بول تا قرآن سنو. سنڌو ڀرڪو اهڙي ڪم ڪر ڪو جيڪو ماري موت کي گهمائي وڌو پهلوان خان بهادر شوري مٿان جانٺو لڳو وري به واحد کيري کي خان بهادر شوري جو ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان عبدالواحد کيرو واه واه بري طريقي سان پوري قابو ۾ ڪو ڪرڻ جي ڪوشش پهلوان خان بهادر شوري جي طرفان هاڻي ڏسو ڇا ٿو ٿئي هتي باقاعده مڇي ڦاسائي پهلوان عبدالواحد کيرو پر خان بهادر شورو مون کي لڳي ٿو ته برتري ۾ آهي خان بهادر واه ري خان بهادر شورو واه تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار خان بهادر شوري جي تاڙي لڳي هڪڙي زوردار. جمن چوهاڻ ملاکڙي ۾ موجود آ جنهن اسان جي وڏيون خدمتون هتي ايندا آهيون بوتلون چانهيون ڪچهري محبت ڏيندو آ اهي محبت رهجي ويندي دنيا ۾ سخت مقابلو آ. آس آخر آ. بابا هن درگاهه جا متوالا مريد سکي يارن جي يار با قادر چارڻ انعام موڪليو 200 روپيا لڳي تاري اوهان کي مرشد جو قسم آ تاري لڳي ڀرپور هٿ پئجي ويا پهلوان کيرو پهلوان واحد ڀائي کيرو ۽ پهلوان خان بهادر شورو مل پهرين مقابلو سخت هي مل توجه سان اکيون پٽي ڏسو. هتي جيڪي به جوڙن سڀ سهڻا جوڙن نوجوان. آئون ڀلو مڱراڙ کي دل جي گهراين سان ڀليڪار ٿو چوان. اسان جو پيارو شاگرد آ عيسي صابري جو. سخت مقابلو مل ٿئي. ڀلو ڪلب منهنجي خيال ۾ هو. گهماڻي واه واه سخت جاٺو کير جو مٿان کير جو جارو جاٺو واه سخت جاٺو لڳل آ واه شورا تنهنجي بچڻي اندران اٿجاڻ قابو قابو واه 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 سخت مقابلو مل ڏسو واه شورا واه کيرا پٽ واه واه کيرا واه يا علي لڳي تاري کير جي واه کيرا واه اچي ويا آهن قريب.